عاشق معشوق پاڻ ۾ ناراض ٿي ويا. عاشق ويچاري ڇا ڪيو جو خط لکي ان کي موڪلي. بخدمت ۾ جناب قدردان، هٿ ۾ سگريٽ، وات ۾ پان، هيٺ زمين، مٿي آسمان، آسمان ۾ تارا، منهنجا محبوب پيارا، 500 پارابن سان، 600 وڇوڙن سان، 700 سلامن سان، 800 ادبن سان، 900 نياپن سان، 10 سو ڏوراپن سان، 11 سو يادگيرين سان، 12 سو ٻانهن ٻڌڻ سان، 13 سو تيارين سان، 14 سو چشمي چمڻ سان، 15 سو پارابن سان، 16 سو سلامن سان، 17 سو سڪ سان، 18 سو اکين سان، 19 سو عشقن سان، 20 سو ويچار سان لکجي ٿو ته منهنجا اندر جا ايس پي، قرب جا ڪليڪٽر، سورن جا صوبيدار، خط پڙهي ڦاڙي ڇڏجا، سيني سان لڳائي ساڙي نه ڇڏجا. خط لکجن انهن کي جن جون دليون هجن ڌار، تون منهنجي هينئين جو هار، توکي آئون خط ڪهڙا لکان. پيارا دوست جنهن ڏينهن کان عاشق چئي ٿو جنهن ڏينهن کان ڌار ٿياسين تنهن ڏينهن کان بي وفا جي بازار مان عشق جو ان وٺي جيء جي جنڊ ۾ پي افسوس جو اٽو ڪري اکين جي لڙڪن سان ڳوهي دل جي دانگي چاڙهي قرب جون ڪاٺيون ڪري محبت جي ماني پچائي ڳڻتي جي گند تي کائي سڪ تي سمهي پيس. جڏهن اڃ لڳيم تڏهن ڇا ڪيم جي درد جي دڪان تان سورن جو شربت گهرائي غمن جي گلاس ۾ وجهي پنهنجي اندر تان آگ اجهائي پوء سڀ ڪو سمهي رهندو آئون ڇا ڪندو آهيان جي روئڻ جي رلي سورن جي سوڙ وصل جو وياڻو بيقراري ڪنڌ کي ڏئي خيالن واري کٽ تي بي بدن کي ليٽائي وجهندو آهيان پوء توهان پيارن جي ٿورو يادگيري گهٽ ٿيندي آهي ڇا ڪندو آهيان جي پرت جي پين کڻي ان ۾ نوڙت جو ننب وجهي محبت جي مس آڻي دل گهري دوست ڏانهن دل جو داستان، سڪ جو سبق، پرت جو پيغام پنهنجي هٿن مبارڪن سان لکي لفظن جي لفافي ۾ بند ڪري راهه روانو ٿو ڪريان. من جا منٺار، ساهه جا سينگار، جدائي جو سور ٿو ماري، درد دل جو هنجون آب، ڪنهن به وسيلي اهي سڀ گڻ ساري، پر دنيا جو ڌنڌو ٿو ملڻ کان کاري. پيارا دوست! هاڻي اسان وقت تنگ آهي، اسان جو قلم بند آهي. بس ادا قلم توکي معافي آ، بيوفا يار کي ايترو لکڻ ڪافي آ.